الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على ما أصابك إن ذلك لمن عزم الأمور۔ ٻہوں اوکھے ہیں ربا کرم چا کر۔ تہاݙی کیا بات ہے، سبحان اللہ۔ لفظ ہمیشہ حلالی کوں لڳدن، حرامی کوں نی لڳدے۔ لفظ قائل وی کریندن بندے کوں، گھائل وی کریندن، مائل وی کریندن۔ بے حیا دی بھاڄی ویٹھی ٻہہ کے رکھی چا کھادی تے حیا والے کوں پھل ای لڳ پوندے۔ میں آہدا کیا پیاں، ٻہوں اوکھے ہیں ربا کرم چا کر، تیکوں ذات قدیر دا واسطہ ہئی، جیکوں عرش تے سݙ کے دیدار کرایو، اوں بدر منیر دا واسطہ ہئی۔ مولوی صاحبا، ہتھ کھول ٻہہ کے تئیں بھڄدے نہیں ویندے، قابو تھی شعر بݨ کے سݨ، تئیں مستقبل وچ خطیب بݨنے، تئیں کیڑھا وپاری بݨنے۔ آہدا میں کیا پیاں، قابو تھی کے سݨیا کرو۔ ساکوں تاں، ساݙی تاں دیگر تھی ڳئی ہے، ایں نہ کیتا، سبحان اللہ آکھیا۔ ٻہوں اوکھے ہیں ربا کرم چا کر، تیکوں ذات قدیر دا واسطہ ہئی، جیکوں عرش تے سݙ کے دیدار کرایو، اوں بدر منیر دا واسطہ ہئی۔ ہر دھی بھیݨ دی عزت محفوظ ہووے، تیکوں چادر تطہیر دا۔ کیا بات ہے، سبحان اللہ بھائی، سبحان اللہ۔ تیکوں چادر تطہیر دا واسطہ ہئی۔ علی رضا دے بابے دی محنت قبول چا کر مالکا، تیکوں شبر تے شبیر دا۔ سبحان اللہ۔ جیویں جیویں جیویں، سبحان اللہ۔ عین ہے تے غین کائے نہیں، ݙکھ ڈھیرن تے چین کائے نہیں۔ وے اوں بندے کوں وی پتھر سمجھی، ہتھ ملائی ونڄ، اوں بندے کوں وی پتھر سمجھی جیندے دل وچ حسین کائے۔ سبحان اللہ۔ جی، جی، جیندے دل وچ حسین کائے نہیں۔ عارضی چین چین نہیں ہوندا، ہر بشر حق دا زین وی نہیں ہوندا۔ کہیں دے جبے ݙیکھ کے وچھ نہ پیا کر، ہر نمازی حسین نہیں ہوندا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی، جی، اللہ قبول کرے جی، مہربانی۔ ہر نمازی حسین نہیں ہوندا۔ اے ڳالھ اڄ تئیں راز وچ ہے جو کتنا لطف نیاز وچ۔ اے ڳالھ اڄ تئیں راز وچ ہے جو کتنا لطف نیاز وچ ہے۔ حسین سجدے توں سر نی چاتا، حسین اڄ وی نماز وچ ہے۔ سبحان اللہ۔ کہ ہک، ݙو، ترائے، چار، پنج، جے پنج بندے ہتھ نہیں چاتا، ایݙو والے میں ہلے ݙٹھے کائنی۔ اللہ تہاݙی حیاتی کرے، ملے گی جنت، پیے گا کوثر، قبر میں اس کو ہی چین ہوگا، نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا۔ حضرت چلے معراج کو، بلغ العلیٰ بکمالہ، اندھیرا تھا اجالا ہوا، کشف الدجیٰ بجمالہ، قرآن با اخلاقش گواہ، حسنت جمیع خصالہ، صدقاً یقیناً راسخاً، صلوا، صدقے، صدقے، صلوا علیہ سارے منہ مٹھا چا کرو۔ نیلے موبائل آلیا، ݙاڑھی نال ہی کھن تے میݙے نال ہی الا، میݙے کنے جن وی نہیں پئے۔ اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ گھنݨے پتر تے چپ کر کے ٻہہ ونڄݨا۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ مدنی موہن آمنہ دا چن، شیریں بدن، شاہ زمن، خوشبو بدن، عطری چمن، اتھ وی وطن، اتھ وی وطن، صل علیٰ۔ سام سنگ آلیا، توں ہی ٻول، ٻوتھی تیݙی ہلے۔ رحمت والا مدنی آیا، ایجھا مٹھا کہیں نہ ݙٹھا۔ دل دی دوا۔ ہائے ہائے، دل دی دوا، من دی غذا، اکھ دا حیا، پڑھدا خدا، صل علیٰ، صل علیٰ۔ فرشاں تے آئے رنگ تھئے سوائے، اجڑے وسائے، چن بھن ݙکھائے، جت کھڑ الائے، سجھ کوں ولائے، چادر وچھائے، دشمن سݙائے، سینے چا لائے، کلمہ پڑھائے۔ تساں توجہ کرو سئیں، پاݨی نہ چلݨ ݙیساں، جعفر قریشی ہاں۔ صل علیٰ۔ فرشاں تے آئے رنگ تھئے سوائے، اجڑے وسائے، چن بھن ݙکھائے، جت کھڑ الائے، سجھ کوں ولائے، چادر وچھائے، دشمن سݙائے، سینے چا لائے، کلمہ پڑھائے، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ شالا موٹا تھیویں تے نال چٹا ہی تھیویں۔ صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ عرب دی زمین اے، فضا رنگین اے، مکے دا شہر اے، خوشیاں دی لہر اے، ربیع الاول دا مہینہ اے، رحمت دا خزینہ اے۔ آ ڳیا او جیکوں ݙیکھ کے ٹھردا سینہ اے۔ او میاں ہک بی بی اے جیندا ناں ثویبہ اے۔ حضور دے خاندان دی ڄمادرو خادمہ اے، دائی اے۔ جیڑھے ویلے میݙے نبی کوں ݙٹھے سی، پنگھوڑا ہے، رسی کوئی نہیں، جیڑھے پاسے چندر نہیں ویندا، جیڑھے پاسے پنگھوڑا ویندے، چندر اݙاہیں ویندا ہے۔ واہ واہ، سبحان اللہ۔ سبحان اللہ، تہاݙی سݨݨ کوں سلام ہے، ݙاڈھا سوہݨا ٻیٹھے سݨدے وے، قابو تھی وے صوبیدار صاحب۔ جیڑھے پاسے آمنہ دا لال دا پنگھوڑا ویندے، چندر اݙاہیں ویندے۔ بی بی آہدی آمنہ کوں، آمنہ سئیݨ لال ݙکھا۔ بی بی ایویں آکھے، ݙیکھ چا۔ ابوبکر، بی بی ایویں نیڑے تھئی ہے، پردہ ہٹائے سی، نبی کوں چاتے سی، چا کے متھا چم کے آہدی ہے، سخی لجپال ݙیکھو، آمنہ دا لال ݙیکھو۔ واہ واہ، سبحان اللہ۔ صدقے، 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 سبحان اللہ، سبحان اللہ۔ سخی لجپال ݙیکھو، آمنہ دا لال ݙیکھو۔ ہتھ او چاؤ جنہیں ہتھیں وچ حضور کریم دی رحمت ہووے۔ اے حسن جمال ویکھو، حسن جمال ویکھو، کالے کالے وال ݙیکھو۔ لبیک آلیا، توں میݙو نہیں وی ݙیہدا، نعرہ لا کے توں صحیح کڈھݨ پئے ڳئیں۔ میں سراݨا نہیں وی منگواوݨا تیݙے واسطے۔ حسن جمال ویکھو، کالے کالے وال ویکھو، حسن جمال ویکھو، کالے کالے وال ویکھو، تکدا راہوے بندہ رب دا کمال ویکھو۔ اللہ، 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 اللہ۔ جی بھائی، جی بچو، تہاݙا ماما جیون، او میݙے میلادی بچڑو، بی بی پئی آہدی اے، شمس الضحیٰ ویکھو، بدر الدجیٰ ویکھو، شمس الضحیٰ ویکھو، بدر الدجیٰ ویکھو، کیوں نہ میں شکر پڑھاں، محبوب خدا ویکھو۔ اللہ، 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 اللہ۔ اللہ۔ جیڑھے پچھلے وے تساں ڈھلے ٻیٹھے وے، تہاݙی کاوڑ کھوکھرے نال ہے یا قریشی نال ہے؟ اللہ، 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 اللہ۔ جی، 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 جی۔ اے ٻال ڄم پووے۔ تاں عورتاں ماء کوں آہدن، اڑی تیݙا پتر کیندے اتے ڳئے، کیندے اتے ڳئے؟ عورتاں آہدن، آمنہ تیݙا محمد کیندے اتے ڳئے؟ بی بی آہدی، آپ ݙیکھو چا، ݙیکھو چا۔ انہاں جیڑھے ویلے ݙٹھے، ٻالا اے شیر، تیݙے زلفیں دی نظر۔ او آہدیاں ہن، دوروں دوروں ویکھیے تاں لڳدا سخی ہے۔ واہ واہ، سبحان اللہ۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ دوروں دوروں ویکھیے تاں لڳدا سخی ہے، دوروں دوروں ویکھیے تاں لڳدا سخی ہے، نیڑے ہو کے ویکھیے تاں نبیاں دا نبی ہے۔ سبحان اللہ۔ ہائے سبحان اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ لبیک، جی، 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 لبیک یا رسول اللہ۔ حافظ صاحب، توں وی ہتھ چا چا، نبی نا حافظ صاحب۔ یا رسول اللہ۔ تیݙا وی نبی نال کوئی حصہ ہے کائنا، یا صرف مائیک پکڑݨ دی عادت ہے؟ ہر بندے تے میݙی نظر ہے، ہیں ویلے جیڑھا نبی دا نعرہ نہ لاوے، ونڄے گھر سمے۔ لبیک، لبیک۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ جی، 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 صدقے، صدقے، صدقے۔ دوروں دوروں ویکھیے تاں لڳدا سخی ہے، او نیڑے ہو کے ویکھیے تاں نبیاں دا نبی ہے۔ بیبیاں پیاں آہدیاں ہن، جیڑھی جیڑھی جا توں لنگھے، مٹی خوشبو وچ رنگے۔ سبحان اللہ۔ ہالے، ہالے، ہالے جیڑھے بندے نہیں ٻولے، ارمان ݙتے نا، سوکت بندے ارمان ݙتے نا، بندے کھا کے مکر ڳئے نا، لفظ سݨ کے مکر ونڄن تاں کیا آکھاں؟ بی بی پئی آہدی ہے، دوروں دوروں ویکھیے تاں لڳدا سخی ہے، ہاں، دوروں دوروں ویکھیے تاں لڳدا سخی ہے۔ توں ٻاہیں پکڑی ٻیٹھیں، تیݙا ٻاہیں کتھائیں نہیں ویندا، سکھیا ٻیٹھیں کالے کپڑے آلا، قابو تھی ٻہہ ہتھ چا کے۔ دوروں دوروں ویکھیے تاں لڳدا وصی ہے، او نیڑے ہو کے ویکھیے تاں نبیاں دا نبی ہے۔ او جیڑھی جیڑھی جا توں لنگھے، مٹی خوشبو وچ رنگے، جیڑھی جیڑھی جا توں لنگھے، مٹی خوشبو وچ رنگے۔ سݨیا ہے یوسف وی حسن دی بھیک منگے۔ اللہ، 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 اللہ۔ کیا بات ہے، سبحان اللہ۔ اے اڳلا شعر تھوڑی نظر پیا کرینا۔ بی بی جیڑھے ویلے میرے نبی کوں ݙٹھے، اوں ہک نعرہ لائے، میݙا دل ہے میں او نعرہ ہی سݨا ݙیواں۔ سݨا ݙیواں نعرہ؟ سݨا ݙیواں؟ سݨا ݙیواں؟ بی بی آہدی ہے، اڑی تہاکوں کیا پتہ؟ ہݨ کیویں پڑھاں؟ ہک بندہ ہالی چپ کیتی ٻیٹھے، یا ول او بندہ جت ڳیا، یا ول او ہی جت ڳیا، میں اپݨی ہار منیساں۔ بی بی آہدی ہے، بدر منیر ݙیکھو، نبیاں دا پیر ݙیکھو۔ ٻول پئے، ٻول پئے، مبارک ہووے بندہ ٻول پئے، بندہ ٻول پئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بدر منیر ݙیکھو، نبیاں دا پیر ݙیکھو، بدر منیر ݙیکھو، نبیاں دا پیر ݙیکھو، او ہووے مبارک تہاکوں سراج منیر ݙیکھو۔ اللہ، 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 اللہ۔ پاوݨ سوکھا ہے، پا کے ٹھمکاوݨ بڑا اوکھا ہے۔ انسان سݙاوݨ بڑا سوکھا ہے، انسان بݨ کے ݙکھاوݨ بڑا اوکھا ہے۔ مسلمان بݨنا قبلہ قاری صاحب بݨنا سوکھا ہے، مگر مسلمان بݨ کے مصری خان دے لوگیں کوں ݙکھاوݨا بڑا اوکھا ہے۔ پیو بݨݨ بڑا سوکھا ہے تے پتر دی تربیت کرݨ بڑی اوکھی ہے۔ میں قرآن مجید و فرقان حمید وچوں سورۃ لقمان دی ہک آیت کریمہ پڑھی ہے۔ حضرت لقمان حکیم اپݨے پتر کوں کجھ نصیحتاں ایسا کر ڳئے جنہیں دا ذکر اللہ نے قرآن وچ کر چھوڑے۔ پتر تیݙے 10 ہوون تے سارے ہی لٹھ ہوون تاں کیڑھا فائدہ ہے؟ پتر تیݙے 20 ہوون، تیݙے مرݨ دے بعد ہالی قبر نہ سکݨ ݙیون تے پہلے پہلے کچہری ملتان ڳئے کھڑے ہوون تاں تیکوں پیو بݨݨ دا کیڑھا فائدہ آیا؟ سوچیندا رہ ڳیاں بھئی میں کیا پڑھاں۔ میں ہک ڳالھ کریساں علی رضا دے پیو کوں، کتھاں ٻیٹھے؟ ایݙے آ میݙا ٻچہ، ایݙے آ۔ ایݙے آ میݙا ٻچہ۔ جیڑھے ویلے تیݙا پتر علی رضا ٹرݨ پئے ونڄے، اے تقریر اوکوں سݨواویں۔ ٹھیک ہے نا؟ انشاءاللہ۔ تے توں گھبرا نہ، اللہ تیکوں ٻئے ہی ݙیسی پتر۔ ہاں ہاں، الحمدللہ۔ اے ٻیٹھن نا جیڑھے آمین آہدن نا، اللہ کم کر ݙیندے۔ میں علامہ ابوبکر مدنی صاحب، تساں اتنا سوہݨا ٻولیندے وے، علامہ قاری محمد رمضان سعیدی رحمت اللہ علیہ یاد آ ویندے نے، تہاݙی ہک اپݨی محنت ہے، اللہ تہاکوں ٻیاں عزتاں عطا فرماوے۔ جیڑھا کہیں کوں سݨ نہیں سڳدا، اوکوں زمانہ سݨدا ہی کائے نہیں۔ اے تاں جے جئیں کریسو، اوہو جئیں چیسو۔ سفینہ او حافظ کامیابی نال پڑھدے جیڑھا کہیں ٻئے دی منزل سݨدا ہووے۔ خطیب وی او بݨدے جیڑھا پہلے کہیں ٻئے کوں سݨدا تاں ہووے۔ پتر منگݨ سوکھا، پتر دی تربیت کرݨی اوکھی۔ میں اوں ہستی دا ناں چاتے نی، جیڑھی ہستی دا ناں ہے حضرت لقمان۔ سبحان اللہ۔ ایکوں نبی آکھو تہاݙی مرضی، کئی لوگیں نبی وی لکھے، ولی آکھو تہاݙی مرضی، ایکوں لوگیں ولی وی لکھے، حکیم آکھو تہاݙی مرضی، لوگاں نے حکیم وی لکھے، لیکن پیارا اللہ کوں بڑا ہا۔ اوندے پیار دی اے انتہا ہے، 114 سورتاں وچوں ہک سورت ایسی ہے جیندا ناں لقمان ہے۔ کیا بات ہے، سبحان اللہ، سئیں سبحان اللہ۔ ایرا بݨواؤ تقریر دا۔ میں آہدا کیا پیاں بھائی غلام فرید، ہک سورت ایسی ہے جیڑھی سورت دا ناں لقمان ہے۔ ویسے سورت ہود وی قرآن وچ ہے، سورت ابراہیم وی قرآن وچ ہے، سورت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وی قرآن وچ ہے، سورت یوسف وی قرآن وچ ہے، جیڑھا نہ ٻولیسی میکوں ݙکھ لڳسی، سورت مریم وی قرآن وچ ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، سبحان اللہ سائیں، سبحان اللہ۔ اور سورت لقمان وی قرآن وچ ہے۔ میں تہاکوں آکھیا کیا ہے، پاوݨ ہے سوکھا، ٹھمکاوݨ ہے اوکھا، مسلمان سݙاوݨ سوکھا، مسلمان بݨ کے ݙکھاوݨ بڑا اوکھا۔ پڳ پا کے، ݙاڑھی رکھ کے، تسبیح پڑھ کے، سپیکر تے ٻہہ کے تر تر کرݨ بڑا سوکھا، عمل کرݨ بڑا اوکھا۔ آؤ، حضرت لقمان علیہ السلام اپݨے پتر کوں نال ٻلہائی ٻیٹھن، پتر دا ناں ہے انم۔ کیا بات ہے تہاݙی، کیا ناں ہے سائیں؟ انم۔ کیا ناں ہے پتر دا؟ اچھا، اے حضرت لقمان علیہ السلام دے بارے وچ موجود ہے، انہاں نے حکمت سکھی ہے سیدنا داؤد علیہ السلام کنے۔ اور آپس دی ڳالھ ہے، انہاں دا رنگ وی کالا ہا۔ بھائی تساں توجہ فرمائی ہے، میں تہاݙا شکریہ ادا کرنا۔ کئی کئی بندے رنگاں تے بڑے مردن۔ اے رنگاں تے نہ مرے کرو۔ ترائے ہستیاں ایسیاں ہن جنہاں دا رنگ کالا ہا، مگر عظمت ٻہوں وݙی گھن ڳئے۔ آکھو جعفر قریشی کیڑھے کیڑھے؟ بالکل کھوکھر صاحبان، اپݨے سانولے رنگ تے پریشان نہیں تھیوݨا۔ اللہ رنگ نہیں ݙیہدا، اللہ دل دا رنگ ݙیہدے۔ واہ، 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 واہ۔ آہا، شاباش بیٹا، شاباش بیٹا، شاباش بیٹا۔ قابو تھی کے سݨائے۔ پہلی ہستی ہے حضرت لقمان علیہ السلام، انہیں دا رنگ وی کالا ہا، سیاہ رنگ ہا۔ ݙوجھی ہستی ہے نجاشی بادشاہ، جیندے دربار اچ حضرت جعفر طیار خطبہ ݙتا ہا، جیندا غائبانہ جنازہ زہرا دے بابے پڑھیا ہا، انہیں دا رنگ وی کالا ہاوے۔ اور تریجھے ہستی دا میں ناں گھنݨے تے سبحان اللہ، منہ تیرے وچ مصری دی ݙلی آوے تاں ماں دا شکریہ ادا کریں۔ تریجھا او رنگ دا کالا ہئی، اوئے میاں جیندے اتے راضی ذوالجلال ہے، خوش آمنہ دا لال ہے، ناں اوندا سیدنا بلال ہے۔ او حافظ جی، او اللہ نور چاننا ݙتا ہی نہ ٻولیندا ٻیٹھا ہی، تیݙیاں حیاتیاں ڈبل جیویں۔ ہتھ بلند کر کے حیدری۔ اور کئی مستورات وی ایسیاں ہن جیڑھیاں رنگ دا کالیاں ہن، مگر عظمت گھن ڳئیاں۔ انہیں وچوں ہک او وی ہے جئیں نجس دی شاہی ٹھکرا کے بی بی بتول دی کنیز۔ عید بݨاوݨ دا اعلان کر ݙتا۔ ناں سیفی صاحب ایندا فضہ ہا، لیکن حسین ایکوں اماں سݙیندا ہا۔ ایندا مطلب ہے اللہ دے ہاں رنگ کوئی اہمیت نہیں رکھیندا۔ سر، کوئی اہمیت نہیں رکھیندا۔ آؤ میں موضوع والے پاسے آواں۔ حضرت لقمان علیہ السلام پتر کوں نال ٻلہائی ٻیٹھن۔ اے وصیتاں ٻہوں سارے ہن، میں کوئی ݙو چار کریساں وصیتاں۔ ہاں، اتنا ہی کھاد سٹوں جتنا زمین پچا سڳے۔ ول اللہ کہیں ٻئے کوں پتر ݙیسی، ول او مصری کوٹ دے، ول میلاد کرویسی، ول ہیں موضوع تے ٻیاں وصیتاں سݨا ݙیسوں۔ جیندے ہیں تاں کریسوں تاں نبی نبی، ٹھیک ہے نا جی؟ ہاں، اللہ تہاکوں سلامت رکھے، ݙیو اجازت میں قرآن پڑھاں۔ اللہ دا اعلان ہے۔ اچھا، آپس دی ڳالھ ہے شوکت، ایمان نال ݙسا، جہانگیر ترین جیڑھی ڳالھ کرے نا، او بݨدی ہے فیس بک۔ اچھا، صدیق خان بلوچ ڳالھ کرے، او بݨدی ہے یوٹیوب۔ ٹھیک ہے نا سائیں؟ جیڑھی عبدالرحمن کانجو صاحب ڳالھ کرے، او بݨدے ریڈیو دی خبر۔ تے جیڑھی گیلانی پیر اڄ کل ڳالھ کرے، او بݨدی ہے ٹی وی دی زینت۔ تے جیڑھی اللہ گفتگو کرے، او بݨدی ہے قرآن دی زینت۔ سبحان اللہ سائیں، سبحان اللہ، سبحان اللہ بھائی، کیا بات ہے۔ مجمع تاں بڑا سوہݨا اڄ ٻکیا ٻیٹھے۔ سیفی صاحب، تہاݙی وجہ ہے ساری، تساں سوہݨا سݨدے تے مجمع وی سوہݨا سݨدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ دا اعلان ہے، اللہ فرمیندے، عرب دا جج آ، نبیاں دی لڄ آ، غریباں دا کج آ، کعبے دا حج آ، امت دی لڄ آ۔ سبحان اللہ۔ او مہ جبین آ، عین الیقین آ، صادق تے امین آ، حسیناں دا حسین آ، رحمت للعالمین آ۔ او ٹائم یاد کر جݙݨ لقمان حکیم اپݨی چارپائی تے ٻیٹھا ہا تے او اپݨے پتر کوں سݙ کے وصیتاں ٻیٹھا کریندا ہا۔ اللہ کیڑھیاں کیڑھیاں؟ اللہ پاک پیا فرمیندے، یا بنی، جیویں جیویں لقمان حکیم ٻولیندا رہ ڳئے، اللہ قرآن وچ لکھوا کے نبی کوں ݙسیندا رہ ڳئے کہ اپݨے امتیں کوں آکھ، اپݨے ٻالیں کوں نصیحتاں کرائے، لڑاند بھڑاند نہ سکھائے، انہاں دے سامݨے جوئے نہ کھݙائے، شراباں نہ پیوائے، انہاں دے سامݨے بھیݨیں دے حق نہ کھوائے، انہاں دے سامݨے اپݨی ذال کوں نہ کٹائے، انہاں دے سامݨے بندے دے ٻچے بݨ کے لقمان حکیم وانگوں آکھائے، یا بنی۔ ہائے، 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 سبحان اللہ۔ یا بنی، او میݙا ٻچڑا، اے لقمان سورت ہیوے، 21واں سپارہ ہیوے، 17 نمبر آیت ہیوے۔ یا بنی، او میݙا جگر گوشہ ٻچڑا، او میݙا پیارا ٻچڑا، او مائی لولی سن، او میݙا ٻچڑا، جی بابا۔ فرمایا، میں کجھ اڄ نصیحتاں کرینا۔ بابا حکم کر۔ فرمایا، پہلی نصیحت اے ہئی، اقم الصلاۃ، او میݙا ٻچڑا، نماز قائم کریندا رہ ونڄیں۔ سبحان اللہ، سبحان اللہ، ماشاء اللہ۔ نماز قائم کریندا رہ ونڄیں۔ اے نصیحت پیا کریندے لقمان اپݨے ٻچڑے کوں۔ توں نصیحت کیا کریسیں جیڑھے ویلے آپ ہی نہیں وی پڑھدا؟ توں نصیحت کیا کریسیں جیڑھے ویلے آپ مسیت دے دروازے وچ نہیں وی ویندا؟ اے ݙیکھ نصیحت، اللہ تہاکوں سلامت رکھے سر، تہاݙا شکریہ۔ یا بنی اقم الصلاۃ، او میݙا ٻچڑا، نماز پڑھیں، نماز پڑھیں، نماز پڑھیں۔ پاؤ گریبان اچ جھاتی، جیڑھے پنج ٹائم نماز پڑھدے وے، تہاکوں سلام ہے۔ او میں امید رکھداں تہاݙی اولاد وی نمازی بݨسی۔ جیڑھے نماز نیوے پڑھدے، بھاویں مسیتیں وچ 20، 20 ہزار مہینہ ݙیندے وے، کہیں لیکھے نہ توں نمازی، نہ تیݙی اولاد نمازی۔ اے آہدا قبلہ زمانے دا وصف ہئی۔ پیو ݙاݙا ݙاکو ہووے، پتر کرمنل بݨدے، تے پوترا جیڑھا ہے بدمعاشیں the king بݨدے۔ او میاں ݙاݙا گولڈ لیف پیوے، پتر ڈن ہل پیندے، تے پوترا ملتان اچ شراباں پیندے۔ اگر ݙاݙا علی ہووے، پتر حسین ہووے، پوترا سجاد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ آکھو سبحان اللہ۔ او میݙیاں ماواں، میݙیاں دھیریں، اپݨے ٻالیں کوں نمازی بݨاؤ، نمازی بݨاؤ۔ اڄ کنے 20 سال پہلے جݙݨ موبائل نہ ہا، سویرے ساݙیاں دھیریں اٹھدیاں ہن، سفیل توں قرآن لہیندیاں ہن، قرآن لہا کے جھولی وچ پڑھدیاں ہن، قرآن دی تلاوت کریندیاں ہن۔ پتر وی قرآن پڑھدا ہا۔ جݙݨ دا موبائل آ ڳئے، سویرے سویرے تساں چارجر ڳولیندے وے، تے تہاݙیاں گھر والیاں سویرے سویرے ٻالیں کوں سکول بھیڄݨ دی تیاری کریندن۔ با گھر او چنڳا ہے جیڑھے گھر وچ مصلیٰ وی آباد ہے، قرآن وی آباد ہے۔ اللہ، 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 اللہ اکبر، سبحان اللہ۔ میݙی تقریر جے جھئیں ہے، لیکن ایندے وچ قرآن ضرور ہیوے۔ زمین تے لفظ نہ سݙائے۔ حافظ صاحبہ ݙاڈھا سوہݨا ٻیٹھا سݨدے، اللہ سماعت قبول کرے۔ یا بنی، او میݙا ٻچڑا، اقم الصلاۃ، نماز قائم کریں، نماز قائم کریں۔ ہائے، ہائے، ہائے۔ نماز قائم کریں۔ اللہ اکبر، وݙے لوگیں دی ایہا نشانی ہوندی ہے۔ اساں تاں پتر کوں آہدے ہیں، تیݙا چاچا تیݙا دشمن ہے، ایندے کنے بچ کے راہویں۔ اے ماما جیڑھا ہے، اے ایویں آ، ایکوں ݙیکھیں نہ۔ تے جیڑھا مقدمہ میں سٹوائی وینا، توں وی روزانہ ملتان ونڄ کے پیشی بھگت آویں۔ حیا کر، جیڑھے ݙکھ آپ ݙٹھے نی، اولاد کوں تاں نہ ݙسا، انہیں کوں دین آلے پاسے لا۔ میں قربان تھی ونڄاں۔ اور ابوبکر وݙے وݙے نمازی آئن، وݙے وݙے نمازی۔ ہک نمازی او ہے، ذی النورین، ذی الہجرتین، ذی البشارتین، جامع القرآن، سیدنا عثمان بن عفان ہے، جھولی وچ قرآن ہے، پڑھدا ٻیٹھے، فسیکفیکہم اللہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ فسیکفیکہم اللہ وہو السمیع العلیم۔ شہادت دے رتبے تے پہنچ ڳئے۔ ٻیا او نمازی ہے، کوفے دی مسجد آلا۔ او میاں جیکوں نماز دے وچ ابن ملجم نے خنجر مارے، اے پتر کوں آہدے، وے میݙا زخم نہ ݙیکھ، حسن مصلے تے چڑھ آ، نماز پڑھ چا۔ او میاں ٻئی او نمازݨ ہے، او کھوکھر برادری نال تعلق رکھݨ والیاں مصری خان دیاں میݙیاں بیٹیاں، او میݙیاں دھیریں کٹھیاں تھیاں ٻیٹھے وے، واسطہ ای وے خدا دا، میݙی ڳالھ سݨائے جا۔ بتول او نمازݨ جیڑھی ہک سجدہ کریندی ہئی، رات گزر ویندی ہئی۔ او تیݙے ہنجوں دی قسم، رو رو کے آکھیا، اللہ کݙاہیں اتنا رات لمبی بݨا، میں محمد دی دھی ݙو سجدے تاں کر گھناں۔ اللہ گواہ ہے، جݙݨ ماں اتنا وݙی نمازݨ ہئی، شوکت میکوں ݙسا ول پتر کون ہے؟ او جیڑھا شمر کوں آہدے، تیݙے خنجر چلایا، ہتھ کیوں کڈھیا؟ عباس بھرا نئیں۔ سجاد میݙے تے غش طاری ہے، بیمار تے لڑݨ روا نئیں۔ جیویں مرضی آوی پیا شہید چا کر، ٻاہر آوݨ عون دی ماں نئیں۔ بھئی کیا بات ہے تہاݙی۔ تساں سوہݨا ٻیٹھے سݨدے وے، میݙی دعا ہے اللہ ہر بے اولاد کوں اولاد ہی ݙیوے، اور ایہ کھوکھر برادری دے ٻال نمازی بݨ ونڄن۔ ابوبکر سوال کر، حسین نمازی آ، بی بی زینب کتنا وݙی نمازݨ ہئی، میں پڑھداں۔ او مغرب دی سیݨ نماز پڑھی، نوں تسے ویر کوہا کے۔ ماشاءاللہ۔ اللہ اکبر۔ او مغرب دی سیݨ نماز پڑھی، نوں تسے ویر کوہا کے۔ او میاں نوں تسے ویر کوہا کے، کیتا شکر دا سجدہ۔ میݙی سیݨ نال بھرڄائیاں نال رلا کے۔ پئی پڑھدیاں ربا نماز تیݙی، کریں قبول سجدے زینب رباب دے۔ او تیݙا دین بچ جاوے، ایہو ساݙا فائدہ۔ او میاں آکھے زینب ہتھ چا کے، او میں کیویں پڑھاں، مننا جیڑھا تھیسی او برباد۔ حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ آکھو سبحان اللہ، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد۔ حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے۔ حسین نور عین ہے، ہمارے دل کا چین ہے۔ حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے۔ حسین پر میں کیا لکھوں، حسین بس حسین ہے۔ حسینیت سے دل میرا آج بھی آباد ہے۔ حسین زندہ باد ہے، حسین زندہ باد ہے۔ میں نہیں آہدا، میرے نال پڑھو، میں نہیں آہدا ہتھ چاؤ، پڑھسی اوہو جئیں حسین کنے ٹکٹ گھنݨے۔ حسین زندہ باد ہے، حسین زندہ باد۔ جیو بیٹا، جیو بچڑا، جیو میرا بھرا۔ حسین چٹی ݙاڑھی والا، تیݙے بچڑے جیوݨ، ہتھ بلند کر کے پڑھ۔ حسین زندہ باد، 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 حسین زندہ باد۔ ابا سائیاں، میں نماز پڑھساں، ٻئی وصیت کر۔ ایسے توجہ ہے کہ کوئی نہ سر؟ ہیں؟ ٻئی وصیت کر، نماز میں پڑھساں۔ فرمایا، ݙوجھی وصیت اے ہے، وأمر بالمعروف۔ ݙوجھی وصیت اے میݙا ٻچڑا، نیک کماں دا حکم وی ݙیویں۔ ہائے، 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 سبحان، یار قرآن ہے، سبحان اللہ۔ سر، تہاݙے ٻچے جیوݨ۔ پہلی وصیت کیڑھی ہے؟ نماز پڑھ۔ ݙوجھی وصیت اے ہے، وأمر بالمعروف، نیکی دا حکم ݙیویں، نیکی دا حکم ݙیویں۔ ہݨ آپس دی ڳالھ ہے، نیکی دا حکم تاں او ݙیوے جیڑھا پہلے خود نیک ہووے۔ ہݨ میݙی ݙاڑھی نہ ہووے، میں تہاکوں آکھ سڳداں ݙاڑھی رکھو؟ ٻلیندے نہیں وے، کنڈ پچھوں جھلیندے نہیں وے، مولویں دے گلے کریندے کریندے منہ تہاݙے جیڑھے تھی ویندن، سامݨے ٻلیندے نہیں وے۔ میݙی ݙاڑھی نہ ہووے، میں تہاکوں آرڈر کر سڳداں؟ میݙا عمامہ ہی نہ ہووے، میں تہاکوں آکھ سڳداں بھئی ٹوپی وی پاتی کرو؟ بس تساں آکھسو پہلے توں تاں کر۔ آخر حضرت لقمان حکیم دا بیٹا اتنا پیارا تاں ہا، جیکوں پیو پیا آہدے، میݙا ٻچہ نماز قائم کریں۔ أقم الصلاۃ، نماز قائم کریں۔ ݙوجھا کم کیا ہے؟ وأمر بالمعروف ہے، نیکی۔ اچھا بابا، نیکی دا حکم ݙیساں، تریجھا آرڈر کیڑھا ہے؟ فرمایا، وانہ عن المنکر، برائی کنے وی روکیں۔ ہائے ہائے ہائے، سبحان اللہ سائیں، سبحان اللہ، سبحان اللہ۔ نیکی دا حکم ݙیوݨے، برائی کنے۔ کیا ایہے جیہاں مدعو اساں اپݨی اولاد کوں ݙے سڳدے ہیں؟ جیڑھے ویلے آپ ہی لڑاکے ہوں سارے۔ ول پتر کوں ݙس سڳدے ہیں، چھڄ تاں ٻولے، پروݨ کیوں ٻولے، جے کوئی 1.25 لکھ گپھا ہووے۔ حضرت امام حسن مجتبیٰ آپ خلیفہ بݨے تے آپ دے زمانے ہک بندہ شراب پیندا پکڑیا ڳیا تے جج آکھیا، ایکوں مارو کوڑے۔ اچھا، او ہئی بڑا سیاݨا، اوں آکھیا، میکوں او کوڑے مارے جئیں اڄ تک آپ نہ پیتی ہووے۔ میکوں او کوڑے مارے جئیں اڄ تک آپ نہ پیتی ہووے۔ امام حسن مجتبیٰ کوں پتہ چلیا، فرمایا، گھبرا نہ، ایں دھرتی تے علی دے پتر ہن۔ بس جنہاں سبحان اللہ آکھیا ٹھیک ہے، جنہاں نہیں آکھیا ہݨ کیڑھا انہاں تے میں مقدمہ درج کروا ݙیساں۔ کہیں دی نہیں ہوندی عادت ٻولݨ دی، ٹھیک ہے نا سائیں؟ کئی کئی تاں میں نکاح کئی زمانے پڑھائے ہن، او گھوٹ ہی اے نہ آہدا قبول ہے کہ کائنا، توں دون پھکا کے ٻہہ ویندا ہا۔ یعنی بندے ایہے جے ہن، لڑیندا تاں نہیں نا۔ زمانہ بھر کے میں ٹر کے ݙٹھا ہے تے داتا کون ہے، موالی کون ہے، کون رافضی تے کون نجدی تے پنجتن دے در دا سوالی کون ہے۔ فرمایا، ایں زمین تے علی دا پتر ہے پیا جیڑھا تیکوں کوڑے مریسی۔ ایندا مطلب اے ہے، حضرت لقمان حکیم اپݨے پتر کوں آرڈر پئے ݙیندن، پہلا کم ہے نماز قائم کریں، ݙوجھا کم ہے نیکی دا حکم ݙیویں، تریجھا کم ہے برائی کنے بچیں سہی، لوکیں کوں بچاویں وی سہی۔ اے ہے وصیت۔ سر، اپݨی اولاد کوں میں کیویں سمجھا سڳدا ہاں؟ میݙیاں اپݨیاں چھی دھیریں ہن، میں اپݨے پتر کوں کیویں آکھ سڳدا ہاں اپݨی دھی دا حق ݙیویں؟ او آکھسی، پہلے ابا توں تاں ݙے۔ توں تاں ݙے۔ تہاݙے وچوں جتنا ٻیٹھن تے اللہ، جیڑھا ہے نا جی، میں بدخوئی نہیں کریندا، میں دعا کرینا سارے ایویں ہوں۔ کون ہے جیڑھا اپݨے دھیریں کوں حق ݙیندے؟ کوئی نہیں ݙیندا سر۔ کون ہے جیڑھا بھیݨ کوں حق ݙیندے؟ کوئی نہیں ݙیندا۔ ڄل ڄل مولویا، ڄل ڄل مولویا۔ کݙے ونڄاں؟ تیݙے گھروں کھانا میں؟ میں قرآن وچوں ٻیٹھا پڑھدا ساں۔ جیڑھا بندہ بھیݨ کوں کجھ شے نہیں ݙیندا، او ظالم۔ جیڑھا اپݨی دھی کوں کجھ شے نہیں ݙیندا، او کیویں اپݨی اولاد کوں سمجھیسی؟ اور یاد رکھائے، جیڑھا تہاکوں میکوں اے تکلیفاں ہن نا، میں کئی دفعہ پہلے عمران بھٹی صاحب آئے ٻیٹھے، انہاں دے سامݨے میں آکھے، میں سمجھدا او گولی تہاکوں وی ݙیوݨی چاہیدی ہے۔ کئی بندے ایسے ہن جیڑھے نشتر ویندن، نشتر آلا آہدے بھائی تیݙی رپورٹ کیتی سے، تیکوں کجھ شے کائنی۔ ول او شوکت خانم وچ ول چیک کرویندے، اوہی رپورٹ آندی ہے، کجھ شے کائنی۔ ولا او چغتائی لیبارٹری وچ ویندے، کجھ شے کائنی۔ ول قاضی لیبارٹری ویندے، کجھ شے کائنی۔ تے حالت شوکت اے ہے، او آہدے رات کوں میکوں نیندر نہیں آندی، ݙینہہ کوں میکوں سکون کائنی۔ حکیم آہدن کجھ شے کائنی۔ تے اوکوں نیندر نہیں آندی، وجہ کیا ہے؟ اوندا نتیجہ اے ہے، او حقوق العباد کتھاؤں نہ کتھاؤں کھادی ودے۔ اوکوں بھیݨ دی بددعا ہے۔ توں تاں آہدا ہی نا، ماء دی بددعا کنے ݙر، توں بھیݨ دی بددعا کنے وی ݙر، توں دھی دی کوک کنے وی ݙر۔ میں سر کھوکھر برادری، میں تہاکوں صحیح پیا آہداں۔ اساں اپݨے دھیریں بھیݨیں کوں نسے ݙیندے کجھ شے۔ ساݙا سرائیکی پٹی اے ڳلی پئی اے، پہلے پتر واسطے جینے آئے، ول پتر دا پوترا آوے تے پوترا، ول پوترے واسطے جینے آئے۔ حالانکہ حضرت علی فرمایا ہا، جݙݨ تیݙا پوترا ڄم پووے نا، ایویں سمجھ تیݙی سیٹ تے قبضہ تھی ڳئے۔ بور تاں نہیں ٻیٹھے ٻیٹھے؟ سبحان اللہ۔ اپݨے ہتھاں نال اپݨے دھیریں کوں ݙیو، اپݨے بھیݨیں کوں ݙیو۔ اے منگجاں نی، انہیں کوں ول طعنے ضرور ملدن۔ ٻیا تاں ٻیا، ابو بکر، مسئلہ نسب، خدا نہ کرے دھی دا حق کھا ڳئے، دھی کجھ نہیں آکھیا، اوندا پتر کݙاہیں نہ کݙاہیں ٻہہ کے آکھسی، ہائیں اماں، نانے تیکوں تیݙا حصہ نہ ݙتا ہا۔ ول جیڑھے ویلے نانا صاحب مر ویسی نا، ول او نواسہ ہی اتھائیں ونڄ کے آکھسی، ہائیں نانا، ساݙے مامے کوں حصے ݙتے ہانی، ساݙی ماء دا وگھا کھا ڳیا ہاویں، ہݨ ٹھیک تھئے پئیں۔ مہربانی کرو یار، جیڑھی ختم ݙیویندی ہے ہوندا حق کھا ویندے ہیں، جیڑھی دعا ݙیندی ہے ہوندا حق کھا ویندے ہیں۔ تہاݙے وچوں کئی ٻیٹھن، چھی چھی مہینے پتر نی الیندا، ٻاہر چوک تے ٻہہ کے آہدے نمی الیندا، ابے نال جے توݨی 1 ٹو 5 نہ گھنا ݙیسی نمی الیندا۔ نمی الیندا۔ او چھوہریں کوں کھلویندے نمی الیندا۔ ہک دھی اے، ناشتہ پکائیسی، انڈے وچ لوݨ چا پاتیسی، بھل ڳئی۔ تئیں کاوڑ کنے ناشتہ نی کیتا، تئیں کہ میں نی کریندا۔ توں ٻاہر چلیا ڳئیں، قرآن تے میݙا ہتھ اے، دھی ساری ݙیہاڑ گھر دے وچ روندی رہ ڳئی۔ ایویں نمی روندا ٻیٹھا، چھی دھیریں دا پیو آں۔ میں دھیریں دے مراد سمجھداں، ترائے بھیݨیں دا بھرا ہاں، بھیݨیں دے دل سمجھداں۔ ساری ݙیہاڑ شوکت دھی روندی رہ ڳئی ہے، ابا اڄ بکھا چلیا ڳئے۔ تئیں قدم رکھے، تیݙے پیریں وچ سر رکھ کے آہدی ہے، وے بابا، ناراض نہ تھیویں، بے دھیانی وچ میں لوݨ زیادہ پا ݙتے، اڳوں تے میں ایویں نہ کریساں۔ اے دھی اے پتر ایسے ظالم ہن، ترے ترے سال پیو نال نوی الیندے۔ پیو اݙے آسی، او گھروں نکل ویسی۔ او ظالما، تیکوں کیا پتہ پیو دی قدر پچھݨی ہئی۔ ونڄ کوٹ مصری خان دا شریف جوان، او یوسف نبی کنے پچھ، جیکوں 36 سال بعد مصر دی بادشاہی ملی ہے۔ ایݙو قید چوں نکلے بادشاہ، جیڑھے ویلے اوندے سر تے تاج رکھے نے، کوک نکلی ہے یوسف نبی دی۔ غیب چوں آواز آئی ہے، یوسف، بادشاہ بݨ کے روندا کیوں ٻیٹھئیں؟ رو کے آہدن، اللہ، اڄ ابا ہووے ہا، میکوں بادشاہ بݨدا ݙیکھے ہا۔ اے لوگو، تساں عجیب ہیوے۔ پیو کما کما کے اندھا تھی ڳئے، اوکوں 250 دی عینک نوی گھنا ݙیندا۔ ول او اپݨے پیسے نال عینک گھنے، ول مر ونڄے، ول اوندی عینک کوں چم چم کے تھکدا نوی، بے حیاوا۔ او پہلے زندگی وچ کݙاہیں اوکوں پلیٹ مٹھے چاول نوی کھوائے، ہݨ ڈرامے باز آ، اوندے چلیہے تے ست رنگ دے حلوے پکا رکھے نی تاں اوندے کے لیکھے۔ اے ڈرامے بازیاں نہ کر، زندگی وچ گولی منگے ہا، اوندا ݙیندا نہ ہاویں، اڄ اوکوں یاد کر کے بپ بپ کر کے روندا ٻیٹھئیں۔ ایویں نہ کر، کائنات چوں ہر شے مل ویندی ہے، مگر بابا نوی ملدا۔ جیڑھے روندے ٻیٹھے نے، کائنات چ ہر شے مل ویندی ہے، مگر ماواں نی ملدیاں۔ او سوہݨے عمامے دی قسم ہے، حیا کرو، حیا کرو، حیا کرو۔ تہاݙے منہ وچ میں رس گلے نی ݙیوݨے۔ میں کیویں پڑھاں مولانا، جیڑھی قوم کھیر اچ ترے دفعہ پاݨی سٹے، انہیں کوں حج کرݨ دا بڑا شوق ہوندے وے۔ او جیڑھی قوم وچ ہک پا دیسی ماکھی نہ ملے، او جیڑھے ملک وچ قبلہ دوائی اصل نہ ہووے، ارمان اے ہے، قرآن دی قسم ہے۔ ہک امب ویچݨ آلا اتھوں چنڳے امب رکھی کھڑے، وچ ڳلے ہوئے رکھی کھڑے۔ او ہک ٻیر ویچݨ آلا اتوں کجھ تے تلے کجھ، واسطہ من خدا دا، اے کھچڑی بھریندی ہئی کہ کائنا؟ زندگی گزار اس رنگ وچ، مصطفیٰ وی راضی ہووی، خدا وی راضی ہووی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے، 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 ہائے۔ اللہ اکبر۔ سر، مہربانی تہاݙی سئیں، تہاݙی مہربانی سئیں، تہاݙی مہربانی۔ بڑا سوہݨا، بڑا سوہݨا جواب ݙتا یار، بڑا سوہݨا جواب ݙتا۔ تیرے نعرے کوں سلام ہو۔ اے جیڑھے پچھلے ٻیٹھے نے ٹک ٹاکر، انہیں کوں نہیں پتہ میں کیا آہدا ٻیٹھاں۔ تہاݙی عمر دراز ہووے بیٹا، سہرے پاؤ۔ اداکاریاں نہ کر نا۔ اے اداکاری نہیں تاں کیا ہے، میکوں ایمان نال ݙسا۔ اے اداکاری نہیں تاں کیا ہے، اگر توں جاڳدا ٻیٹھیں تاں۔ واپڈا آلا ٹرانسفارمر بݨاوݨ آیا کھڑے، توں موٹر سائیکل روک کے کھڑ ڳئے۔ حالانکہ تیکوں آکھیا ہی کائے نہیں۔ سائیکل موٹر سمیت اتھائیں کھڑ ڳئی، او بݨیندا رہ ڳئے، توں کھڑا رہ ڳئے۔ ہیجڑا نچدا پیا ہا، تیݙی سبزی ٹنگی کھڑی ہئی موٹر سائیکل نال، توں ول اتھائیں کھڑ ڳئے۔ جے توڑی او نچے کھڑا، توں مست، ٹھیک ہے؟ تے جیویں مسیت اچ آویں تے مولوی رکعت ہک لمبی چا کرے تاں تیݙا ٻتھاڑ بݨ ویندے۔ جنازے وچ وقت دی پابندی کرائے سائیں، قل خوانی تے پابندی کرائے سائیں۔ تیکوں پابندی اتھائیں یاد ہے، ڄل میکوں کوئی میرج کلب پاکستان دا ݙکھا جیندے وچ وقت دی پابندی ہووے۔ 4، 4 گھنٹے ݙو پلیٹیں دی خاطر رلدے وے ٻیٹھے، ہوں ویلے مر ویندے وے، نہ تہاکوں ٹائم یاد آندے، نہ کجھ یاد آندے۔ تے جیڑھا تساں مسیت وچ پھتکاڑیاں مریندے وے نا، اصل وچ حلالی ماں کوں ماں دی جھولی وچ چین آندے، چنڳے امتی کوں مسیت دے صفے تے چین آندے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ آکھو سبحان اللہ۔ آکھو سبحان اللہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ عجیب لوگ ہیں سر۔ اپݨی نچے تاں قتل، اپݨی نچے تاں، ٻول ٻول، اپݨی نچے تاں قتل، ٻئے دی نچے تاں نوٹ۔ اپݨی نچے تاں قتل، ٻئے دی نچے تاں نوٹ۔ کیوں؟ جیڑھی ٻئے دی نچدی کھڑی ہے، اوندے ترائے ڄنگھاں ہن۔ ہیں؟ یا اوندے متھے ݙو ہن، ٻڈ نہیں وی مویا، تیکوں اوندے وچوں اپݨی بھیݨ کیوں نہیں نظر آئی؟ اوندے وچوں تیکوں اپݨی دھی کیوں نہیں نظر آئی؟ راکھسا۔ سر، اپݨی نچے تاں قتل کر چھوڑے نہیں، ٻنہیں دی نچے تاں اپݨی حلال دی زمین دے پیسے انہاں تے سٹے نہیں، تیݙا کراں تاں میں کیا کراں؟ ایویں لڑائی وچ تیݙے گریبان دا ہک بٹن پاڑ چھوڑ، بٹن تیݙا میں بالکل کھول چھوڑاں تاں میݙے اتے پرچہ چا سٹوے نہیں، آپ ننگا تھی کھڑے تاں فیشن چا بݨے نہیں۔ کتھائیں کھڑدا ہیں۔ سر، ساݙے کنے تے ایہے تقریراں ہن، چنڳیاں لڳن تاں سݙا کیتا کرو، ورنہ کوئی تساں میݙا ٹھیکہ نہیں چاتا ہویا، نہ میں تہاݙا ٹھیکہ چاتا ہویا۔ ٹائم تساں اڄݨ نہیں ݙیوے، ساکوں دیر نال تھکا تھکو کے، اے اساں زوری سٹیج تے چڑھ آنے ہیں، ورنہ تہاݙا دل ہوندے بس ایویں لوݙے آندن پئے۔ تساں ٹائم ݙیو ساکوں 10 وڄے، اساں بندے کھٹاں وچوں نہ اٹھاؤں تے ساکوں ماں ڄݨیا ہی کائنی۔ تساں میزبان ہو، تساں گھٹ حضرت ہیوے، تساں وݙے حضرت ہیوے۔ پہلی وصیت کیا ہے بھائی؟ کیا بات ہے بھائی، سبحان اللہ، سبحان اللہ۔ داد ݙیݨے خطیب بݨ ڳئے کہ کہنا بھائی، ایہو کم ہوندے۔ پہلی وصیت کیڑھی ہے؟ نماز پڑھݨی ہے۔ ݙوجھی وصیت؟ شاباش، نیکی دا حکم ݙیوݨے۔ تریجھی وصیت؟ برائی توں۔ بابا سائیں، چوتھی وصیت؟ اے قرآن ہے۔ تے میکوں لنگر واسطے گھن ڳئن، میں آکھیا لنگر میں نہیں کھاندا، میݙے عملے کوں کھواؤ۔ میں ول رستے وچ کھا چھوڑیساں۔ میں ول اتھاؤں قرآن منگائے تے اتھائیں ٻہہ کے میں کہ علی رضا دی آمد تے انہیں کوں اے تقریر سݨاؤ۔ ہݨ ہک دفعہ ولا میکوں سبق سݨاؤ تاکہ دوہرائی تاں پوری ہووے نا۔ ولا اچھا، چوتھی میں ڳالھ کرینا۔ ہاں بیٹا، پہلی کیڑھی وصیت ہے؟ تساں اٹھی کے ݙساؤ۔ اٹھی کے، اٹھی کے۔ نماز۔ ہاں جی، ݙوجھی۔ ہاں بیٹا۔ شاباش۔ نبین حافظ صاحب، تریجھی۔ اٹھی کے ݙسا نا، تاکہ پتہ لڳے نا۔ ہاں، ہاں، ہݨ ݙسو۔ ہݨ جیڑھا سویرے سویرے آکھے، کھوکھر صاحب، ساکوں قریشی دی سمجھ نہیں آئی، ول ایندے کنے ٹیوشن پڑھ گھنا، ایکوں سمجھ آ ڳئی۔ جݙݨ تہاݙا شوق ہی کائے نہیں، کیا کروں بھائی؟ اوئے بندہ کھیݙدے کھیݙدے پلیر بݨ ویندے۔ اوئے بندہ سݨدے سݨدے آپ مبلغ بݨ ویندے۔ سݨو تاں سہی نا، گھر ونڄ کے سݨا ݙیوے۔ یا بابا سائیں، چوتھی وصیت کیڑھی ہے؟ شوکت، کمال ہے۔ کیا پیو ہے تے کیا پتر ہے۔ فرمایا، میݙا ٻچہ، جیڑھی چوتھی وصیت ہے، واصبر علی ما اصابک۔ مصیبت آ ونڄے نا، یئیں یئیں نہ کریں۔ واصبر علی ما اصابک۔ اگر تیݙے اتے کوئی ملا نکل پووے، بیماری آ ونڄے، فصل نہ تھیوے، تاں یئیں یئیں شکوہ نہ کریں، صبر کریں۔ بابا، ول کیا تھیسی؟ فرمایا، میݙا پترا، ان ذلک من عزم الامور۔ صبر جیڑھے ویلے کریسیں نا، صبر کرݨ ٻہوں وݙا کم ہے۔ ٻہوں وݙا کم ہے۔ بور تاں نہیں وے ٻیٹھے؟ ہیں؟ بور نہ تھیوے۔ اے چار ڳالھیں یاد کرائے۔ ہاں بچو، آپ نے پیسے شیسے بھی جو ہے نا جی وہ اکٹھے کروائے ہیں، تو پہلا کام کون سا ہے؟ میں جی بچوں سے پوچھ رہا ہوں۔ ہاں بھائی، توں ݙسا۔ شاباش، ٹھیک ہے، ٹھیک ہے۔ خیر ہے، ݙر نہ، میں تیکوں کجھ آہدا ٻیٹھاں۔ ݙوجھا کم کیا ہے؟ شاباش۔ تریجھا، برائی کنے اٹھی کے ݙسا وے۔ آؤ سائیں، حضرت مولانا کوں ݙیکھو۔ سبق یاد ہو ڳیا، ساݙا آوݨ پورا تھی ڳیا نا سائیں۔ اتھائیں شاکر شجاع آبادی فرمایا ہا، توں محنت کر تے محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ݙیوا ڄاݨے ہوا ڄاݨے۔ اے پوری تھیوے یا نہ تھیوے مگر بیکار نہیں ویندی۔ دعا شاکر توں منگی رکھ، دعا ڄاݨے خدا ڄاݨے۔ شوکت، میݙا عجیب جیہاں ذہن ہے۔ کجھ ݙینہواراں پہلے شوکت ہوری گھر ٻہہ ڳئے، میݙا ڈرائیور وی گھر ٻہہ ڳئے، تے میں جیڑھا ہے فیصل پور تے ڳیاں تقریر کرݨ۔ بساں ہن اے سی کوچاں۔ میں تلے لتھاں تے بندہ ہالی میکوں جیڑھا گھنݨ آوݨا او رستے وچ ہا۔ میں ہوٹل تے ٻہہ ڳیاں، جا ہوندی ہے نا ہوٹل تے، تے او تنور پکیندا کھڑے۔ اے ہݨ ترے ݙینہواراں پہلے دی ڳالھ ہے۔ آپ ݙسو، 12 وڄے کیڑھی برف باری تھیندی پئی ہوسی، گرمی ہوسی نا۔ ہݨ تنور تے کھڑے، روٹی پکیندا کھڑے، ڳاݨا لائی کھڑے۔ او جیڑھا ڳاݨا لائی کھڑے، تہاکوں میں کیا ݙساواں؟ ساکوں عشق دیاں اڳاں لا کے خود، سانوں عشق دیاں اڳاں لا کے خود آرام نال سونا ہے، ایویں لفظ ہے۔ میں تنوری کنے پہنچ ڳیاں۔ میں کہ اے کون ہے؟ آکھے نہیں، تہاکوں کیا؟ میں کہ نہیں، ݙس تاں سہی، اے کون؟ آکھے، آہدی نہیں پئی مئی، ساکوں عشق دیاں اڳاں لا کے آپ مٹھی نیند سونا ہے، آپ مٹھی نیند سونا۔ میں کون ہے؟ آکھے میکوں کیا پتہ؟ تے میں آکھے ہݨ توں مٹھی نیندر سمدا کھڑیں اتھاں۔ مرے، تنور تے روٹی کھڑا پکینئیں، جون دا مہینہ ہے، آپ مٹھی نیند سونا ہے۔ تے میں آکھے توں اتھاں مکالا کھڑا ملینئیں، تے اے جیڑھی آہدی ہے نا، سانوں عشق دیاں اڳاں لا کے، ایں مئی صاحبہ کوں چیک کرواؤ، ایکوں اڳ نہیں لڳی۔ اے کوئی مادے the problem ہے۔ کوئی ایسو رائز دیاں گولیاں کھوا ایکوں، ایندا مادہ ٹھیک تھی ونڄے۔ ٹھیک ہے نا سائیں؟ او ساݙا دماغ ولا ایں پاسے رڑھ ویندے، اوکوں میں کہ اے کم کرنا، او کہ یار توں کہیں بلا دا ماریا ای۔ دی ڳالھ کرو تاں ول آہدن کہیں بلا دا باجا۔ 12:30 وڄی پئی اے، تنور تے کم کرینئیں، 1000، 1500 تیݙی ݙیہاڑ اے، اکھے آپ مٹھی نیند سونا ہے۔ میں کہ جیڑھی مٹھی نیند کھڑا سمدئیں، اللہ کہیں کوں نہ سماوے۔ او بے حیاوا، اتھاں لاوݨی تاں غیرت پکڑ، میݙے امیر المجاہدین کوں لا۔ واہ، واہ۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، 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 لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ میں تنوری صاحب کوں آکھے، حیا کر، بھا وچ نہ سڑ، اگر جنت ونڄݨے نا، ایندی جا تے توں امیر المجاہدین دی تقریر لا۔ کہ او کیا آہدے؟ میں کہ او آہدے حضور نال انے واہ پیار کر۔ بیٹا، تہاݙی کیا بات ہے؟ ہݨ میݙا دل ہے، میں چوتھی وصیت ہی ݙساواں چا۔ ݙساواں سائیں؟ ݙساواں؟ حضرت، میں ٹھیک ٻولیاں؟ تہاݙا ناں کیا ہے حضرت؟ قاری محمد صدیق صاحب، ماشاءاللہ ناں ہی بڑا سوہݨا ہے۔ تے صدیق اکبر دا ول اوویں صدیق اکبر۔ ہائے۔ اچھا، اے غلام فرید صاحب دا بیٹا ہے؟ ماشاءاللہ سائیں۔ اے وی کتے امام خطیب ہے؟ ایں مسیت ہے؟ ماشاءاللہ۔ تساں ہوݨ والے، تساں وی اتھاں ہی ہوندے وے؟ ماشاءاللہ۔ بھائی غلام فرید، ݙیکھو نا، ہݨ پیو وی چنڳا ہے، پتر وی چنڳا ہے، پیو وی مصلے تے کھڑدے، پتر وی مصلے تے کھڑدے۔ کئی ایں ضلع وچ او وی ہوسن، پیو لکھ ہوسی، پتر سوا لکھ ہوسی۔ اچھا، ماشاءاللہ۔ چھی بھرا نے، چھی حافظ۔ ماشاءاللہ، ماشاءاللہ سائیں، ماشاءاللہ۔ شوکت، میں ٹھیک ویٹھا پڑھدا؟ سبحان اللہ۔ میکوں اڄ اے ݙسا، میں ٻڈھڑا تھی ڳیاں، توں اونویں دا اونویں ہیں۔ اے اصل ہے ساݙے مولانا بھائی عبدالخالق صاحب اعوان صاحب ہن نا، اے انہاں دے خدمت گزار ہن، مہمان نواز بندہ ہے۔ پاݨی شاݨی نہیں چلدا، اڄ تہاکوں ایویں تریہہ وچ مریساں۔ ساݙی منت ہئی، ساکوں ول اللہ پتر ݙتے، اساں ول تیکوں سݙائے۔ آکھو سبحان اللہ۔ چوتھی وصیت کیڑھی ہے؟ صبر کریں، چئیں چئیں نہ کریں۔ بے شک ان ذلک لمن عزم الامور، صبر کرݨ وݙے بندے دا کم ہے۔ ہݨ اجازت ݙیو تاں ہک صابر دا ذکر کراں۔ ولا تساں ہی گھر ڄلو، 12:46 تھی ڳئی ہے، ٹھیک ہے نا سائیں؟ ولا گھر والے اے نہ آکھن مولوی تیکوں پکڑ گھدا۔ میں اوں صابر دا ذکر سݨوینداں، جیڑھا اپݨے قاتل دے بارے وچ وی آہدے، اوئے ایکوں شربت پلاؤ۔ اتھاں بھرا بھرا دا دشمن ہے۔ مولانا صدیق صاحب او ایسا، ایسا، ایسا عظیم انسان ہے۔ حسن پتر کوں آہدے، ونڄ شربت بݨوا آ، تے او شربت جیڑھے ویلے بݨوا آئے، بابا گھنو، فرمایا میݙی خیر ہے، پہلے میݙے قاتل کوں پلاؤ۔ او کون ہے جیڑھا مشکل وچ کم آوے؟ سبحان اللہ۔ جیڑھا مشکل وچ کم آوے، جیڑھا مشکل وچ کم آوے، جینوں سوہݨا ویر بݨاوے تے اس نوں علی آہدن، اس نوں علی آہدن۔ صدقے، عید نہ ݙیکھ کوں نظر مرے نہیں، اڄ چلئی چھی ݙیہاڑاں دے بعد او بندہ آئی، اس نوں علی آہدن، اس نوں علی آہدن۔ علی دے ناں تے پیسے سٹیندے پئے، کھل کے پیسے سٹو۔ ہاں، میں کوئی تہاکوں آکھیا نہیں۔ اس نوں علی آہدن، اس نوں علی آہدن۔ جیڑھا در خیبر وی اݙاوے، جیڑھا در خیبر اڄ نوے سن پڑھدے ٻیٹھے، میں تہاݙا موبائل کھس گھنݨے تساں ݙوہیں کنے تے تساں قابو تھی ویسو۔ تساں سوا گھنٹہ میکوں سیریس نہیں کیتا، ہݨ سیریس گھنائے، ورنہ میݙی دعا گھٹ لڳدی وے، پٹ پلوت ہک ٹک ڳئی۔ اس نوں علی آہدن، اس نوں علی آہدن، اس نوں علی آہدن۔ اوندا رکھیں بغض نکمیا، جیڑھا کعبے دے وچ ڄمیا۔ اوندا رکھدا ہے بغض نکمیا، اوندا رکھدا ہے بغض نکمیا، جیڑھا وچ کعبے دے ڄمیا۔ جینوں سرور چم کے چاوے، جینوں سرور چم کے چاوے، داماد چا وی بݨاوے تے اس نوں علی آہدن۔ صدقے، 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 اس نوں علی آہدن، اس نوں علی آہدن۔ جیڑھا سرور دا ہے بھائی، او جینوں ڄاݨدی کل خدائی۔ جیڑھا سرور دا ہے بھائی، جینوں ڄاݨدی کل خدائی، او جینوں ڄاݨدی کل خدائی۔ جیندا نوکر بہلول سݙاوے، جیندا نوکر بہلول سݙاوے، ہتھ نال جنت ونڈاوے تے اس نوں علی آہدن۔ شاباش، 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 ہتھ بلند کر کے۔ اس نوں علی آہدن، اس نوں علی آہدن، اس نوں علی آہدن۔ عمران شعر تے نظر پیا کرینا، سنی ہے نوکر چہوں یاراں دا۔ او سنی ہے نوکر چہوں یاراں دا، نالے پنجاں دا، نالے ٻاہراں دا، نالے پنجاں دا، نالے ٻاہراں دا۔ او صحابہ دی شان سݨاوے، او صحابہ دی شان سݨاوے، نالے نعرے حسن دے لواوے تے اس نوں سنی آہدن، تے اس نوں سنی آہدن۔ جیڑھا مشکل وچ کم آوے، جیڑھا مشکل وچ کم آوے، جیڑھا۔ ٹائم ٻہوں زیادہ تھی ڳئے۔ اے نہیں وی آکھیا، ہاں ٹھیک ہے، صحیح، ٹائم زیادہ تھی ڳیا کہ نعرہ حیدری۔ ایندا مطلب ہے تہاݙا موڈ ہے ساکوں تھکا۔ جی، مولا علی دی شان۔ اچھا سائیں، پکی ڳالھ ہے؟ اے چھیڑݨ دی ڳالھ ہے ویسے۔ علی نر رہی، شیر ببر رہی، فاتح خیبر رہی، فاضل انور رہی۔ تیکوں صحیح پیا آہداں، ابو طالب دا پسر رہی، حسنین دا پدر رہی، کھاندا جو دی روٹی ہئی، پٹیندا خیبر دی چوٹی ہئی۔ ہاں، چھیڑ نبی آئے، جعفر قریشی ہئی، اللہ رنگ لاوی۔ بندے تاں الف نال پئے بکری تے پئے پنکھے پڑھدے نہیں، اساں ایں آہدے ہیں، الف نال امیر المومنین علی۔ ہݨ میکوں ہرا نہ ݙیوائے ورنہ چھوہر ٹھٹوے کریسی۔ بے نال باب العلوم علی، پے نال پیکر شجاعت علی، تے نال تابع رسول علی، سے نال ثابت قدم علی، جیم نال جذبہ جہاد دا منبع علی، حے نال حفظ المومنین علی، خے نال خلیفۃ الرسول علی، دال نال داعیا الی اللہ علی، ذال نال ذاکر رب علی، ٻیٹھے وے تاں ݙساؤ، رے نال رحمت للعالمین دا داماد علی، زے نال زینب دا بابا علی، سین نال ساقی کوثر دا ویر علی، شین نال شیر خدا علی، صواد نال صاحب کمال علی، ضواد نال جنت دی ضمانت گھنݨ والا علی، طوئے نال طاہر اطہر علی، زوئے نال ظاہر اظہر علی، ہووے حلالی تے ٻولے نہ، فے نال فاطمہ دا شوہر علی۔ ہمزے نال جناب حمزہ دا بھتریجا علی۔ ہݨ ٻول نہ ٻول، یے نال شیر یزدان علی۔ حیدر، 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 نعرہ حیدری۔ باقی ڳالھ سݨ گھن، ساکوں علی وی چنڳا لڳدے، علی دے یار وی چنڳے لڳدے نے۔ میں جعفر قریشی آیا، میکوں کھوکھر برادری آکھے ٹکر کھاݨی، میں کہیا میں تاں نہیں کھاندا، میݙے ساتھی کھاݨے، انہیں اے نہیں آکھیا کیوں؟ کیوں؟ انہیں کوں سݙیا سے؟ کیوں؟ توں کھا، کیوں؟ انہیں کہیا نہ، جیڑھے تیݙے نال ہن، او وی پیارے ہن۔ ایندا مطلب ہے ٹکے دا ملاں آوے، اوندے یاریں نال پیار کریندے وے۔ علی دا پہلا یار ابوبکر صدیق ہئی۔ ہاں، ݙوجھا یار فاروق اعظم ہئی۔ تریجھا یار ذی النورین ہئی۔ او میاں ٻیا ہک یار سعید ہئی، ٻیا سعد ہئی، ٻیا طلحہ ہئی، ٻیا زبیر ہئی، ٻیا عبدالرحمن بن عوف ہئی، ٻیا ابو عبیدہ بن جراح ہئی۔ اور رحماء بینہم دی تفسیر ہی نہیں۔ اور باقی رہ ڳئی ساݙی ڳالھ، صدیق ساݙی جان ہئی، عمر ساݙی شان ہئی، عثمان ساݙی آن ہئی۔ ہݨ ٻول نہ ٻول، علی کل ایمان ہئی، یزید پکا بے ایمان ہئی، تے میݙا حسین جنت دا سلطان ہئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ لنگر آ ڳئے، ہݨ بس کرنے ہیں۔ اللہ دا قرآن لا۔ اچھا، یعنی توں وی ہیندے نال ہے۔ ہاں، آکھو سبحان اللہ۔ ساؤنڈ والیا، میں داغ دے کو واندا کروں، اے دیکھو پچھلے، اوں کول پچھلا ہی تیل ݙیوا ہے۔ گھر دا نہیں۔ والے کو اے نہ مانیا کہ گھر دا ہاں۔ آکھو سبحان اللہ سر۔ والا آکھو سبحان اللہ۔ توجہ ہے کہ کوئی نہ؟ آؤ اڄ تہاکوں علی رضا دی آمد تے علی دی ہک جنگ سݨاواں۔ شوکت، توں ناراض تاں کائنی وی؟ اے ناراض ہوندے ویسے سارے ݙیہاڑ، ٹھیک ہے؟ ہاں، اللہ ایکوں رنگ لاوے۔ اڄ انشاءاللہ تیݙی نعت ہی پڑھویسوں، توں گھبرا نہ، ٹھیک ہے نا جی؟ علی دی جنگ سݨاواں سئیں۔ اصل ہے تساں نا بابر اعظم دی بیٹنگ ݙیکھ ݙیکھ کے ودے وے سڄے۔ چاچا افتخار تہاکوں ݙے ڳئے دھوکا۔ ٹھیک ہے نا جی؟ افغانستان والے کل ہار پاتے، اٹھ ݙاہ ݙیہاڑ پہلے ساݙی ٹیم ہار پاتے۔ ساݙی ٹیم والے کوں مونجھ آئی ہوئی ہے، او تاں کݙݨ دے گھر نہیں آ ڳئے۔ تساں میچ ݙٹھے نا، اڄ اگر تساں اجازت ݙیو تاں رات دے ٹھیک 1 وڄے تہاکوں علی دی جنگ سݨاؤ۔ سݨدے وے علی دی جنگ؟ سݨدے وے؟ جیڑھے بندے مدینہ ݙیکھ آئے وے، تھوڑا ہتھ چاؤ چا، تاکہ جیڑھے ݙیکھ آئے وے، باقی واسطے دعا کرے نا، مونجھے نہ تھیوو۔ جے قسمت وچ پھیر کائنی تے پندھ مدینے دا ڈھیر کائنی۔ میں آپ ونڄاں تاں ونڄ نہیں سڳدا، سوہݨا سݙاوے تاں دیر کائنی۔ شوکت، اے ہے علی دے ناں دی ویل، ایکوں ذرا اپݨے کنے رکھیں۔ ایندے نال مخدوم علی دا کھوہ کھاسوں۔ مدینہ جیڑھے ݙیکھ آئے وے، قابو ہی وے۔ مسجد نبوی توں تقریباً 15 میل دے فاصلے تے ہک جنگ لڳی ہئی پہاڑاں دے نال، جیندا ناں ہے جنگ دا جنگ خندق۔ کیا ہے؟ خندق آہدن کاکا سائیں ہک، اے سامݨے تہاݙی کیا وہندی پئی ہے؟ نہر۔ ایں کنے چھوٹی جیڑھی ہووے، اوکوں آہدن کسی۔ ٹھیک ہے نا سائیں؟ عربی وچ خندق آہدن نہر کوں، کسی کوں۔ حضرت سلمان فارسی کنے حضور کریم پچھا ہا، توں ایران وچوں آئیں، کوئی صلاح ݙے، کافریں نال مقابلہ کرݨے۔ اوں آکھیا، سوہݨا سائیں، مقابلہ ایویں تھیندے، تساں اے مدینے دے ارد گرد خندق پواؤ چا، تاکہ او اپݨی جاہ تے رہون، اساں اپݨے وطن وچ رہوں۔ تیریں دے آلی جنگ ہوندی او زمانے، تلواریں آلی، نہ او ایݙے آسن نہ اساں اوݙے ویسوں۔ تاں میݙے نبی نے او خندق کھدوائی اور آپ نے وی اپݨی ہتھ نال او کدال وی چاتا، پتھر وی ہٹائے تے ݙیہاڑ آ ڳئی۔ ہݨ وچ ہووے خندق، اݙے ہوون کافر، ایݙے ہوون مسلمان۔ ہݨ تساں انتظار کرو تاں میں ٻئی انتظار کراواں، نہیں تاں تیار تھیوو، میں ڳالھ کراں۔ پہلے پہلے جیڑھے جنگوں تھیندیاں ہن نا جی، او ایویں آڑو ٻٹ نہ تھیندے ہن۔ پہلے بہادر ہوندے ہن، جیڑھے جنگ وچ چوݨویں جوان ہوندے ہن، او ہک اݙو آوے ہا، ہک اݙو آوے ہا۔ ایویں انہاں دے نال ہک پہلوان ہا، جیندا ناں ہا عمرو بن عبد ود۔ او 1000 بندے نال کلھا لڑدا ہا۔ ݙر ڳئے وے؟ ݙر ڳئے وے؟ ݙر ڳئے وے؟ سنی علی دی لڑائی تے ونڄݨا ݙر۔ 1000 بندے نال کلھا لڑدا۔ شوکت او اتنا وݙا طاقتور راوی، عکاظ دے میلے تے مکے دے لوکیں نال ویندا پیا ہا تے اڳوں ݙاکو آ ڳئے۔ ݙاکوئیں کنے تلواراں ہن تے اوندے کنے کجھ کائنا ہا۔ اوں کیا کیتا؟ نال توݙا ویندا پیا ہا، توݙا ڄاݨدے وے؟ توݙا، اٹھ دا ٻچہ توݙا۔ اوں توݙے دا پچھ پکڑ کے تے توݙے کوں ایویں کر کے جو سٹیا، ایویں ݙاکو دا سٹونے، انہاں آکھیا، بھڄو اے بھڄو، بھڄو، بھڄو۔ جنہیں دے اتنا طاقتور بندے ہن، او کتنا طاقتور ہوسن۔ ہݨ توݙا کم از کم 3 مݨ دا تاں ہے۔ اوں اوکوں وی چا کے بھنوا ماریا۔ اوہو عمرو بن عبد ود جیڑھے ویلے جنگ خندق دے پرلے پاسے کھڑے، او آکھے، کوئی ہے مقابلہ کرݨ والا؟ کوئی ہے مقابلہ کرݨ والا؟ کوئی ہے مقابلہ کرݨ والا؟ علی ترائے دفعہ جواب ݙتے، فرمایا، میں ہاں، میں ہاں، میں ہاں۔ میݙا نبی فرمیندے، علی توں چپ کر۔ او چوتھی دفعہ آکھے، کوئی ہے مقابلہ کرݨ والا؟ ہوں ویلے علی آہدے، یا رسول اللہ، اجازت ݙیو، ایکوں میں ݙساں میں کون ہاں۔ آپ نے اتھائیں کھڑ کے، میں ہاں، میں ہاں۔ او آکھے، جیڑھا ہے آوے میݙا مقابلہ کرے۔ حضرت علی آہدن، آقا میں وینا۔ نبی فرمیندن، ول ایویں نہ ونڄ، تیکوں تیار میں کروینا۔ ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی، ہک مچھیں والا ست، انہاں دا موڈ حالی کائنی، باقی بالکل ٹھیک ہی وے۔ میں آہدا کیا بیٹا، نبی فرمیندن، تیکوں تیار میں کروینا، نبی تیار کروائے۔ گھوڑے تے ملا ہے خود، ہتھ وچ تلوار ݙتی ہے خود، پڳ پوائی ہے خود۔ ول علی کوں بھیجے نے، آپ خیمے وچ آ کے مصلیٰ وچھائے نے۔ بلال کوں آہدن، بلال ٻاہر کھڑا رہ، میکوں حال ݙیویں، میݙا بھرا کفر دے خلاف لڑیا کیویں ہے؟ حضرت بلال ٻاہر کھڑن تے نبی خیمے وچ ہن۔ آپ نے متھا زمین تے رکھے تے نبی آہدے کیا ہن؟ آہدن، اللہ، میں تیݙا نبی ہاں، توں میݙا خالق ہئیں، توں میݙا مالک ہئیں، توں میݙا مشکل کشا ہئیں، حاجت روا ہئیں۔ اللہ، ابوبکر تیݙا شیر اے، عمر تیݙا شیر اے، عثمان تیݙا شیر اے، اے جیکوں میں تیار کرا کے بھیجے، اے تیݙا وی شیر اے، میں محمد دا وی شیر اے۔ صدقے، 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 حق ادا پیا کریندے بھئی، سبحان اللہ، سبحان اللہ۔ کوٹ مصری خان دی کیا بات ہے جی، بڑا سوہݨا مجمع تے سوہݨی داد تے سوہݨا طریقہ سݨݨ دا۔ حضرت علی مولا گھوڑے تے پہنچ ڳئن، اݙو او آ ڳئے، ہݨ او وی گھوڑے تے، علی مولا وی گھوڑے تے۔ ہݨ جیڑھی گفتگو تھئی ہے بڑی کمال دی۔ اوں آکھے، کون تھی نہیں؟ علی آہدے، اللہ دا بندہ ہاں۔ او آہدے، تیݙا ناں کیا ہے؟ علی اکھ اچ اکھ پا کے آہدے، کیڑھا ناں ݙساواں؟ جیڑھا اوں رکھے او ݙساواں، جیڑھا ماء رکھے او ݙساواں، جیڑھا بھرا رکھے او ݙساواں، جیڑھا مصطفیٰ کریم رکھے میں او ݙساواں؟ عمرو بن عبد آہدے، میکوں سمجھ نہیں آئی۔ فرمایا، سمجھ گھن، میݙی ماں نے میݙا ناں حیدر رکھیا ہئی، میݙے پیو میݙا ناں صفدر رکھیا ہئی۔ او میݙے بھرا جعفر طیار میݙا ناں ضرغام رکھے، میݙے بھرا عقیل ابن ابی طالب میݙا ناں قسور رکھے، او میݙے نبی میݙا ناں علی رکھیا ہئی، اللہ علی المرتضیٰ رکھیا ہئی۔